ماسٹر جی، انہاں نے پائے نے، اس نے تساں کیاں گھندی ہے؟ کیاں کولوں نے اساں چھوڑنے؟ انڈا پتہ اک بار رات چ نیندا سا۔ ہاں، بچے کولوں۔ یہ نہیں چھوڑنے، کوئی شے نہیں چھوڑنے۔ رونے؟ دودھ والی بوتل اتھے لبھی جاسی جی؟ ہاں۔ السلام علیکم، امید کرنا سارے بھیناں بھرا بزرگ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ جیسے کہ تساں دسنے چلنے آں، اس ٹائم اساں سماہنی موجود آں، جنڈالا نے مقام پر۔ ماشاءاللہ، اے علاقہ بڑا خوبصورت آ، اور اے علاقہ بھی تساں دساں، اس تھی پہلے اساں نے منا بھائی ہے، سب تو پہلے انہاں نا شکریہ ادا کرنے کہ انہاں دعوت دتی ہے اور انہاں نے، اساں علاقے آئے، انہاں نے گھر آئے آں۔ بھائی منا نے مبارکباد پیش کرنے آں کہ انہاں نا چینل جا مونیٹائز ہویا، اس کے بعد انہیں انکم ملی ہے۔ بہت شکریہ جی، پہلے تساں جی دعوت اساں دتی، بہت بہت مبارک ہوئے جی، چینل مونیٹائز ہونے نی۔ بھائی، تساں نا تے باقی ساری ٹیم نا بہت بہت شکریہ، جیڑا ٹائم کڈ کے اج اساں نے گھر آئے ہو۔ بالکل۔ اج بہت خوشی ہوئی ہے، اتنی انکم آنے نی خوشی نہیں سی جتنا تساں بھراواں نال بہہ کے گپ شپ لانے نا، کھانا کھانے نا، تے انجوائے کیتا اج، تے بڑی خوشی ہوئی ہے تساں نے اتھے آنے۔ بس اے تساں نا پیار سا نا، تساں نا پیار نی چھک سی، تے اج تساں کول اساں آئے ہاں۔ ماشاءاللہ، انہاں نا چینل مونیٹائز ہوئی آ، اللہ پاک نے کامیابی دتی، مزید اے محنت کرسوں انشاءاللہ، اور خوبصورت سماہنی نے جتنے بھی علاقے تساں دسوں، اور اتھا واٹر فالیاں کافی زیادہ ہے، او بھی دسوں۔ انہاں نے چینل نا ناں جی، تساں منا بھائی کی سپورٹ کرنی ہے اور ماشاءاللہ انہاں بڑا اچھا کنٹینٹ دتا ہے۔ تساں انہاں نے چینل نا لازمی وزٹ کرو، کشمیر پیراڈائز بیوٹی۔ بالکل۔ لنک تساں کی ڈسکرپشن وچ ملی جاسی۔ اور اساں نال ماسٹر صاحب بھی موجود ہے، اس لیے انہیں بہت زیادہ پیاس لگی ہوئی۔ تاں بالکل۔ تاں پانی پینے، بھائی منصور کول بیٹھے تکنے پانی کسا پینے۔ منصور صاحب اور سہارا دینے بھی میں بیمار ہویا۔ اک اے صحیح دساں، منصور صاحب نے تساں کہنے سے ساڑے پیر ہے۔ اے پیر ہے، میں انہاں نا مرید ہاں۔ تساں انہیں مرید ہو۔ میں مرید ہاں، ساڑے پیر، ساڑے مرید ہاں۔ تو پھر جے پیر اے سے تو پھوک ماری تے دتی نے نا، خراب ہویا نا، پیٹ خراب ہویا وا۔ پیٹ خراب ہویا؟ ہاں، مسئلہ چلنا پیا، گڑ گڑ ہونی پئی ہے دماغ۔ تے پھر انہیں اپنے حالات خراب ہوئے وے۔ اپنے نہیں حالات۔ اپنے نا منہ تو کچھ اس طرح۔ پیر پیر نا منہ تو کوئی جی۔ پیر نا منہ تو کوئی کیا حالت ہوئی۔ منصور صاحب بہت شریف بندے، ماشاءاللہ بڑے اچھے بندے۔ انہاں نال ہنسی مذاق رہنا آ۔ ہاں، ایسا بندہ جڑا نہیں ہے، میں کوئی نہیں تکیا۔ ماشاءاللہ، ماڑے چینل گرو کرنے وچ سب سے زیادہ کردار منصور صاحب نا۔ جزاک اللہ۔ اور تساں نا بڑا شکریہ جی، جزاک اللہ، اللہ پاک تساں مزید کامیابی دین۔ ہاں جی بھائی، ہن اس علاقے نے کوئی ڈرون شاٹ دسیا؟ بالکل جی، ڈرون شاٹ انہیں بھیناں بھراں کی دسو، تو پھر ملنے ہیں ویڈیو اگے۔ تا اور چینل سبسکرائب کرے، لائک، شیئر، ویڈیو لازمی کری تے جے۔ کوئی جوڑی بدلاں دی۔ اچھا جی دوستو، کچھ علاقے نے شاٹ تساں تکے ہوسن، ماشاءاللہ بڑے خوبصورت ہے۔ اجا بقایا شاٹ رہنے پے۔ ہاں جی ماسٹر جی۔ جی۔ کیا سٹوری ہے؟ ہن کہڑے پاسے جلیے؟ ہن اگے تساں کی کھڑنے آں جناب قلعے آلی سائیڈ۔ صحیح ہوئی گیا۔ کھادا ہے، ہن ہضم وی کرنا ہے۔ بالکل۔ نال جیڑا نی انشاءاللہ اس سائیڈ جاساں، چیک کرساں چیزاں۔ اچھا، اچھا۔ تو ویسے میں یہ گل دسو، کیسا علاقہ لگا تساں؟ میاں فرسٹ ٹائم اس ایریے چ آئے ہو؟ علاقہ ظاہر ہے جیڑا نواں تکے نا، ہر بندہ آکھے کہ فرسٹ ایکسپیرینس ہے، پہلی واری اس علاقے وچ آئے ہیں۔ بالکل۔ پہلی واری جیڑی چیز تکو بڑی سوہنی لگنی ہے۔ بالکل۔ واقعی ماشاءاللہ علاقہ بڑا خوبصورت آ، اور انشاءاللہ اس علاقے چ اساں اچھنے رہیا کرساں۔ تا اے رولا ہے، علاقہ کافی ساڑے ایریے نوں دور آ، کافی سفر کری تے اچھنا پینا، اور اچھنے رستے کافی روڈاں خراب ہیاں، جس نی وجہ تھی فاسٹ بندہ نہیں اچھی سکنا۔ یہ اگر ہی منا بھائی۔ بندہ فاسٹ ویسے بھی نہیں اچھنا، گڈی نہیں پاؤ، گڈی نہیں۔ بالکل۔ گڈی فاسٹ نہیں۔ سنے تو مسعود جی رونے۔ دودھ والی بوتل سے لبھی جاسی جی؟ پھر؟ ہاں۔ دسنا سی پہلے۔ او تسیں دینا۔ باقی کنو رونے اے، اساں ہسنے ترائے دسنے اساں۔ تساں ماسی رونے ہو۔ اے تو کو تنگ کرنے۔ اے تو کو نا۔ منصور صاحب رہی نا۔ کیا حالت ہوئی وی، او تو کو نا چھپنے۔ بھائی منا تساں پیا، کیا حالت انہاں نی ہوئی وی؟ کوئی ٹینشن پریشانی ہے نہیں۔ صحت خراب ہے ماڑے۔ چلو ٹھیک ہے، کروانے ہیں۔ ڈاکٹر کول چلیے۔ ڈاکٹر تک کڑے۔ ڈاکٹر گھومن ہونے۔ چلو۔ آئس کریم کلیاں کلیاں کھائی گھنو، اللہ پوچھسی۔ ماسٹر جی، جس طرح آئس کریم لبھی جاسی، بے فکر رہو۔ بھائی یار مڑی آئے، اچھنے پے۔ اچھنے، اچھنے۔ آ گیا، آ گیا، آ گیا۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی جی، ٹھیک ہو؟ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ماسٹر جی، انہاں نے پائے نے، اس نے تساں کیاں گھندی ہے؟ اے کیاں ظلم کرنے ہو؟ بچیاں کولوں نہیں اساں چھوڑنے۔ رات پتہ انڈا لے لیا سی نا ایک باری۔ جی؟ انڈا پتہ ایک بار رات چ نیندا سی۔ ہاں، بچے کولوں۔ اے نہیں چھوڑنے، کوئی شے نہیں چھوڑنے۔ بھائی جی، تساں سدھے تیر لے جائیں، چنگی گل سی۔ یہی نا آئس کریم۔ جانے ہو نا؟ نہیں، نہیں، پھر جزاک اللہ۔ نہیں جی، مہربانی، شکریہ۔ او، اساں پتہ تے، اساں بچے دا نا، بچے نا خطرہ ہونا، روئی وینے۔ ہاں جی، منا بھائی۔ چلیے ہن اگے سن۔ دکان نا وزٹ کرانے اپنی نا۔ بالکل۔ تے پھر چلنے اگے پاک سرکل آلی سائیڈ۔ بالکل، وہ ساتھ جیسا وہ انشاءاللہ نیکسٹ ہمارے چینل ویڈیو ایسی۔ کھا دو آئس کریم۔ آئس کریم اس نکے بچے کولوں تساں کھسی گھندی ہے۔ اتنی زیادتی نہ کریا کرو۔ نکے اس بیچارے جا کھولی تے لا۔ کھانے پینے مار شرمائی نہ نہیں ہونا۔ اچھا جی، اساں پہنچی آئے ہاں منا بھائی نی جڑی دکان ہے، ماشاءاللہ۔ تے کس کنے موٹر سائیکلاں نے سپیئر پارٹ رکھے ہوئے نے اور ریپیئر بھی اتھا کرنے، ماشاءاللہ۔ جی، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ خیریت ہے، شکر ہے۔ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ ہاں جی، وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ بہت شکریہ ادا کرنے آں کہ انہاں جدوں چینل شروع کیتا سا نا، اس ٹائم نا تساں رابطہ کیتا سا ساڑے نال۔ اور انہاں کافی جتھے بھی کوئی پرابلم ہوئی، عتیق کولوں پچھنے ہونے سے کہ اے پرابلم ہوئی گئی، سمجھ گئے نا، اے وی ساڑے بھرا جڑے، انہاں وی کافی زیادہ محنت کیتی اور کامیابی حاصل کیتی۔ ہر کامیابی نے موقع پر اساں انوائٹ کرنے رہے، جیسے انہاں پہلے جلا سبسکرائبر جلا ہوئے سے، اس لے وی انہاں بلایا سا، اس لے وی اساں انہاں کول آئے سے۔ شاید سو ویڈیو تکی ہے یا نہیں تکی۔ اور اس کے بعد جنوں انہاں نے جلا انکم آئی ہے، اور یقین کرو بڑی خوشی ہوئی کہ اساں نال جڑا بندہ، اساں نے یہ کوشش ہونی کہ ساڑے نال جڑا ٹرا نا، او کامیاب ہویا، اور اے کامیاب ہوئے اور انہاں نی محنت سی۔ بھائی عتیق نا سارا کم سا تساں دسنا، مطلب اے آ کوئی چیز سمجھانی، تو محنت جڑی اس بندے نے اپنے ہاتھ ہونی، مگر انہاں ماشاءاللہ کافی زیادہ محنت کیتی ہے۔ تو اور انہاں نے چینل سٹارٹنگ ہی میں دسیا سا کہ لنک میں دتی وی، تو انہاں نے چینل لازمی سپورٹ کرے، اور انشاءاللہ انہاں نیاں ویڈیو بڑیاں زبردست ہونیاں اور اچھیاں ہونیاں اور شغل میلے آلیاں ہونیاں۔ تو اور ادھر وادی اسمانی نے جتنے بھی خوبصورت جگہ ہیں، او دسنے۔ اور تساں اساں دعوت انوائٹ کیتا ہے، اور تساں نے پیار سا محبت سی، تو بہت شکریہ جی۔ اللہ پاک تساں خوش رکھن، تو ماڑی دعا سے اللہ پاک مزید کامیابیاں دے۔ ہن اساں دیو اجازت جی۔ ٹھیک ہے۔ دعا ہے کہ اللہ تعالیٰ اساں شاد و آباد رکھن، دنیا آخرت کامیابیاں دے۔ نیکسٹ ویڈیو ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔ چینل سبسکرائب کریجے، لائک شیئر لازمی کریجے۔